سلام سلام حوات كلكم زلهم السلام انتعنا لا تمنخو كبرات حواتي كم كل جزي سلامكم بزحي بالله نسخم زلهم حفتهم سلامي بارلو ما عنتي كبرات حوات كم زفلت لما عنتي حبيت صوم 4 صوم زاات ولو علاتي مالتيو تمالي مشت تريخا قبل ما عنتي دما صوم يجمر مالتيو سلازي زابير أملاخ بسلام جميرو بسلام يودنا كبرات حواتي እግዚአብሔር አምላክ ጾምና ጾመ ሰላም ጾመ ረህዋ ጾመ ቅሳነት ጾመ ሓጎስ ይግበረልና መድኃኔ ዓለም በሰላም ናብ ብርሃነ ትንሣኤኡ የብጽሐና እግዚአብሔር በጥዕና በሓጎስ በሁሉ ኸታ በሰላም የጽንሐና ክንትስበናዮ እግዚአብሔር አምላክ ስደትና ዘሕጽረሉ ስቃይና ዘሓጽረሉ كل نجار قطاس ناي سلام ناي تحقواس تنسائي خجابرلنا لعول فقادي يخون مو رحوس مجمار تصوم يكبرلنا نمبالي خبرات حوات كنتو زبالكوه بسلامنا برهانة تنسائي وبسلام يتصحنا سسنايو بروح كنه